يسعد أوقاتكم يا رب. بسوي معاكم رز صيادية مع سمك مشوي بالفرن بطريقة جدا سهلة ولذيذة، جربوها. أول شي تبلنا السمك بالبهارات المشكلة، بكتبها لكم تحت، والثوم والليمون والملح، وشويته بالفرن من تحت فقط. أخذ تقريبا معي 35 دقيقة حسب فرنكم. كذا صار جاهز. هنا جهزت الرز، قلبت البصل بهذا الشكل حتى يغمق ويعطي لون للرز، بعدين أضفت ثوم وماء مغلي، وصفيت البصل من الماء، بعدين أضفت الرز والبهارات المشكلة والملح حسب ذوقكم. قصرت عليه النار بعد ما غلي، وبكذا صار جاهز. هنا نجهز الطحينية، أضفت ليمون والطحينية والملح والماء. طبعا تحبوها ثقيلة لا تكثروا موية. بعدين أضفتها فوق البقدونس. كذا صارت طبختنا جاهزة، وبالعافية عليكم.